هي شرڪ، هي بدعتون، هي سکان، هي مقامن تي حلوي جون پارٽيون ڇو ٿا کڻو رنن جي چوڻ تي؟ ڇو ته اسان جو رموٽ ماين وٽ آ. هيئن جو پچڻ جي هڻي ته مڙس کي جنوريء ۾ پگهار نه اٿس. هاڻي هڪڙي همراهه شادي ڪئي، ظالم نه جهيڙي کان گهر پهچي ٿريشر چالو. هاڻي رن مان اچي ڦاٿو ڪري ڇا؟ هڪڙي جو گهر آيو چوڻس چپ کي ويٺي آ، چپ به بڪوري. پٽ کان پڇي ماڻي ماٺ ڪئي آ ڇو؟ چي امان مون کي چيو سرخي کڻي ڏي، مان ڀل ۾ ايلفي کڻي ڏني. هاڻي پڪڙ کڻي امان جا چپ کول يا قيامت تائين چپ. اسان جون مايون نماز جي ويجهو ئي ڪونه. امان اتحيات اچي ته اونهه، رب جلني اونهه، انا اعطينا اونهه، قل هو الله اونهه، سهرا سڀئي ياد. راڻل منهنجو ايندو گوڏا ڀڃي ويهندو، اٿا جا گوڏا ڀڃي ويهندو. سڌر سڌر ناني چپران. سهرا اهڙا جو ڄڻ ٻڌندي ئي لڄ. ڏند ته راڻل جا موتيء جا، ڏند ڀلي مينهن جي ڪلي ٺوڪر جهڙا. ابا پٽ گهڻا ٿي؟ پنج. وڏو ڇا ڪندو آ؟ ڊاڪٽر آ. ننڍو اجنير آ. ان کان به ننڍا ميڊيڪل ۾ سکر پڙهندا آهن. اڃا ننڍو اهو ڪي جيء ۾ آ. يا ڪي جي ناهي ڪئنچي آ. ڄمڻ سان ڪي جيء ۾ ٿا چڙهيو، تڏهن ته ڇورا رب جا انڪاري ٿا ٿين. انگريز جي پويان هلڻ ۾ اسان جي ڪاميابي نه آهي. هاڻي هڪڙي سوٽ واري مون کان پڇيو، سائين سوٽ ۾ نماز ٿيندي؟ مون چيو تنهنجي ٿيندي، جيڪو تنهنجي پويان بيهندو ان جي ڪونه ٿيندي. چيو ان جي ڇو؟ مون چيو ڪيميرا فٽ ٿي پئي آهي، نماز ڪٿان ٿيندي؟ هي سوٽ پائي، ٽايون پائي، ٻڪريء وارو ڪن وجهي، تون اسان کي وڏو ماڻهو ٿي پيو ڏيکارين. اهي سوٽ سڀ 60 روپئي ۾ ملندا آهن، حيدرآباد ڀنگي پائي. تون وڏو ماڻهو ٿي ويو سوٽ پاتي ته. توکي سوٽ تي ناز آ، اسان کي محمد جي سنت تي ناز آ. ڏاڍا ته چئو سبحان، بلند آواز سان، اور آواز سان، زور سان. هاڻي ڄامشوري مون کان هڪڙي ڪامريڊ پڇيو، ملا الله آهي؟ مون چيو ڀئي دنيا پڻهين پيو هلائي، جهڙو منهن تهڙو موچڙو، جهڙا روح تهڙا ختما، جهڙا سوال تهڙا جواب. ڪڏهن به جائز مسئلو ڪونه پڇندا، وضو ۾ فرض ڪهڙا، حج ڪڏهن فرض ٿو ٿئي، پيء ماء جو حق ڪهڙو آهي؟ نه، حضرت آدم جي قبر ڪٿي آهي؟ هاڻي هڪڙي مون کان پڇيو، حضرت آدم جو نڪاح ڪنهن پڙهيو؟ مون چيو، مون کي دعوت ڪونه هئي. هي ته وڃي اچي حضرت آدم جي نڪاح. بي مقصد سوال اجايا. هي معراج جو مهينو آهي. ڏاريا ڇو نه ٿا چئو؟ بلند آواز سان، اور آواز سي، ذرا زور سان، بلند آواز. هي معراج جو مهينو آهي، معراج. هاڻي پيو مون کان هڪڙو ڪامريڊ پڇي، سائين نبي سائين معراج تي ويا؟ مون چيو ها. چي عقل نه ٿو مڃي. اصل ۾ اسان رب کي نه ٿا سڃاڻون. هر شيء سڃا، موبائل سڃاتو، ٽي وي سڃاتو، انٽرنيٽ سڃاتو، فيس بڪ سڃاتو، رب نه ٿا سڃاڻون. هاڻي پيو هڪڙو همراهه چئي، ملا سائنس جو ڪمال ڏس. مون چيو ٻڌاء. چي ريموٽ تي ٽي وي آٽوميٽڪ. مون چيو انسان سڄو آٽوميٽڪ آ. ها هي جو توهان ڀت کاڌو، هنن کائي جلسي وارن ڀت کيو ته هنن کان مزور ڪيا جا وات پڇڻ هلا. نه توهان ڀت جو گرهه کڻي هت آندو وات پايان. جهڙو خيرپور وارو ڦاٽڪ کولي ٿو. اسان جو وات آٽوميٽڪ آ، اک آٽوميٽڪ آ، ڪن آٽوميٽڪ آ، نڪ ته اهڙو آٽوميٽڪ آ، رڳو ٿورو ايڪسيليٽر تي پير ڏي، سڄي ٺيڙهيء جي رپورٽ ٻڌائيندو ته حلوو ڪٿي چڙهيو. هي گاڏيء تي لکايو وتي امڙ جي دعا، پڻهين ڌاڙيل هو ڇا؟